بی بی ءَ را راجی ءُ چاگردی کارانی باز حب ءَ۔ آ باز براں یتیم خانہ ءَ شت تاکہ چورہ ءُ لاچارانی حالا گوں وتی چماں بگندی۔ یک رندے وھدے آ یتیم خانہ ءَ شت تہ آئی ءَ دیست کہ چار بچک یک درتگیں کتابے چہ یکے دومیگا پچ گرگ ءِ جھدا اَنت۔ ہمے کشاں چیلا کوکار ءُ پچدری ءِ انچیں نوبتے ودی بوت کہ نام نہ گرے۔ او بچکاں! بی بی ءَ گوں نگیگی ءُ بیگمی کوکار کت۔ اے شما وت ماں وتا چو پرچا کش ءُ چیل ئے؟ زانیت ایشی ءِ سزا چی؟ شمارا نان ہم نرسیت ءُ مرگا ہم بیگ کپیت۔ بی بی، ایشی ءَ منی کتاب پچ گپتا۔ یا بچکے ءَ دومی ءِ نیمگا اشارہ کت ءُ گوشت۔ اے دروگ بندی، کتاب آئی ءَ پچ گپتگ۔ دومی ءَ زورا گوشت۔ اے دروگ بندگاں بی بی، کتاب منی کرا ات، اے دوئیں چہ من پچ گرگا آں۔ سیمی ءَ گریوگی گوشت۔ یتیم خانہ ءِ انتظام کار ءَ بی بی ءَ را گوشت کہ اے وڑیں کش ءُ چیل ادا روچ بیت۔ چکاناں وانگ ءِ حب انت ءُ مئے گورا کتاب ہم کم انت۔ بی بی ءَ را اے گپ باز تورت، بلے آ سرپد ات کہ بازیں پکر پہ مردم ءَ شر نہ انت۔ پمے ہاترا آئی ءَ دمان ءَ ہمے ہیال چہ وتی دماگ ءَ دور چنڈت۔ لھتے روچاں پد آئی ءَ را یک دعوتے ءَ لوٹگ بوت۔ اے دعوت ءَ بار زوروکیں درستیں مردم مزنیں مردم اتاں، بلکیں شما زانیت کہ اے پیمیں دعوتاں راجی ءُ چاگردی کار، گریبانی کمک ءُ مذہب ءِ سرا گیش گپ بیت۔ گپ گپ ءَ بی بی ءَ را یتیم خانہ ءِ ہما گپ یات ات کہ چون چار چک۔ آئی ءَ اے گپ مہر صاحب ءَ را گوشتاں۔ پدا یتیم خانہ ءِ انتظام کار ءِ کتاب نہ بوہگ ءِ گپ ہم آئی ءَ جت۔ شر، مہر صاحب ءَ گوشت، اے باز ہرابیں گپے کہ بزگیں چورہ وانگ ءِ حب داراں، بلے کتاب اش نرسیت۔ چون شر بیت کہ ما پہ یتیم خانہ ءَ کتاب ءِ درا بجنیں۔ او، من بیہال تاں۔ من وتی چکانی ہاترا وھدے آ کسان تاں، بازیں کسہ ءِ کتاب زرت ءُ بگندے انگت ہم پیتی ءَ کپتگاں، بلے نوں کئے بروت ءُ کوہنیں گداں بہ پٹیت۔ ہما بیگاہ ءَ مہر صاحب ءَ را سینٹ ءِ گورا روگی ات۔ اے سینٹ ہم باز عجبیں مردمے ات۔ آئی ءِ تیوگیں زند جھلی، کم گشاد، چورہ ءُ جنوزامانی فکر ءُ گماں گوستگ ات۔ مہر صاحب ءَ یتیم خانہ ءَ کتاب نہ بوگ ءِ گپ جت۔ سکیں دلپدردی ءَ گوشتے کہ سینٹ صاحب، من تہ بس اے لوٹاں کہ چہ پیم ءَ کتاب شوہاز بہ بنت تانکہ من ءَ تاہیر بیت۔ تو واجہ ئے، ایشی ءِ تہا نہ بوگ ءُ گرانی ءِ گپ چی انت؟ سینٹ ءَ درائینت۔ من ءَ سھب ءَ اخبار ٹائم ءِ دپتر ءَ روگی انت ءُ آیاں گوشاں کہ اے بابت ءَ یک دزبندی شنگ بکناں۔ دومی سھب ءَ سینٹ صاحب اخبار ءِ دپتر ءَ نشتگ اتنت کہ جاگہ ءِ پر کنگ ءَ گپے ٹالے رست۔ یک رپورٹرے لوٹائینگ بوت ءُ آئی ءَ دمان ءَ دزبندی نبشت۔ چورہ راج ءِ امانت، کتابانی رہچار انت۔ زاناں شما آیاں گیش دلپدرد ءُ گمیگ کن ئے؟ ناں، ناں، ناں۔ آیاناں ہم وانگ ءِ حق ءَ بدیئے۔ آیاں کتاب بدیئے۔ چہ اے کار ءِ کنگ ءَ پد رپورٹر دلجم بوت ءُ لھتے روچاں پد من گوں وتی دوستی ءَ دچار کپگ ءَ اخبار ءِ دپتر ءَ شتاں۔ کمے دیراں رند یک درتہ پچیں مردمے اتک۔ آئی ءِ ہمراہی ءَ بارگ ءُ لاگریں یک معصومیں چکے ات کہ آئی ءَ را کوہنیں کتابانی یک بنڈلے گون ات۔ ہاں واجہ، تو پرچا؟ من چہ آئی ءَ پول ات۔ واجہ، اخبار ءَ دزبندی شنگ بوتگ ات کہ پہ یتیم خانہ ءَ کتاب پکار انت۔ من اے کتاب آورتگاں۔ زاگ ءَ اے بنڈل منی نیمگ ءَ شہارت ءُ آئی ءِ دیم ءَ وشی ءُ دلجمی زہرا۔ تئی نام؟ من جست کت۔ پرچے واجہ؟ آئی ءَ گوشت۔ پمے ہاترا کہ اے داد ءِ جار ءِ ہمراہی ءَ ما تئی نام ءَ ہم نبشتہ کناں۔ منی نام ابل واجہ۔ من یک کسانیں ءُ گریبیں مردمے آں۔ اے گوشگ ءَ پد آئی ءَ وتی چک دست ءَ گپت، چہ اودا در آتک۔ شما کدی تہاریں نظام ءِ سرا بچار کتگ؟ چہ یک نیمگے کلوہ دیگ بیت ءُ چہ دومی نیمگ ءَ آ دست گرگ بیت۔ یتیم خانہ ءِ یتیماں کلوہ راہ دات۔ گریبیں مردم ءَ پیگام اشکت۔ منتگ ءُ سر اتکگیں ما مردم تہاریں کمبہ ءِ پیما آں کہ آ کلوہ ءَ یک جاگہے دومی جاگہ ءَ سر کنگ ءَ ابید دگہ چے کار کت کنت؟